دم باش بینرن هجا خوش دوید دوی خلکی دا جه برنامه آسو میوان ما یه خلکی دکتورا هجا نفیسه اسماعیل حاجیه دکتورا تو گلکی بخیر هاتی اویدی داره سپاس بو در کردن دکتورا تو دهتن یاسین وکی چیروک نویس و رخنگرا ادبی و برهمه تجی ماشاءالله شاهدن سر ایگه اگر ام بحث توارکی بکن او جی بحثا کاراکتر بکن آنگود بیژن آواکرنا کاراکتر چیروکی زحمت ترین کارت چیروکی دا تو چواد بینی؟ کار نویسین همی بیم کار که نفسانه هیا. آوا کنا کاراکتر آب دید نامن احتمالا با رمان زحمت تر بتن چون که تو ورار دیه تو تقل افدید کی تو جیانه کا کامل بوی کسی چیت کی دست به که یعنی جیه که دریج است چند سال انت رمان دا تو قلبی کاراکتری بردام بی بس جیت کرده چرو که دید نام توی شوینینه از بیشتر چون که کرده چرو که بخو احتمالا چرکه بتن دیمانک بتول سر بنویسی شوی که جوان تو بدیه هر چیزی که تو ببینید لحظه که دایانجی هزرک بوده وكو أزدي بحث خوكم هندك جرى بومتيتن هم هو صا يعني كاركتير تشيكليت هزرام داتي تشيكلني بومتيتن وأسني رسم هندك جرى جي بشتي أسني رسم احتمال أسلي زفر ما با أسر تراوست ما با هندك جوهر ناليت كما با قالك شو كاركتير تيتا يعني بو تاتش مشكلة نينا قال كاركتير يعني تو قالك بيفا ناوستي بيفا دينابيت از بیشم چیرو که بگشتی دا کرده چیرو که احتمالا نویسه پیوه گلک نواستن چون که بدیت نامن نزدیکترین ژانر بو شعره کرده چیرو که بصاناهی تر تیتا هر چند احتمالا نویسی ناوی گلک بیشن گلک بزحمت نویسی ناوی بس چون که تو دیت تشتکی گلک برفره هزرکا گلک برفره کمترین لاپردا بیجی بس وکو کاراکتر هندک جرا عمد بیجن تأویدی دا بومروی تشتک تیت الهامک تیتن اف مسئلات شعری دا هر چند وصانی دا چون کت نستیت دا و تشتی هیلا ما بوده تیتن بس بدیت نامن بس وکی مگوتی كنت تشوف كده حدا كي بوم صناعي ترى احتمال بوم جالك زحمه بترومانه كده چون وكي مگوتی تاز دي جال دي چوا وراره دموي وي ابدي بس كنت تشوف كده چون تو لاینه کی کاراکتری نشادی تو همی تشتی سر ناراوستی تو وراراوی نشانادی نشا خواندوانی نادی دید نام بصناعی ترى بوم بخو کنی بیشتر بصناعی ترى جالك نویسکار برهمر خوین ادبی دا جالکی مای خود کاراکترات کن بشوی کی جالک جارات دیکتاتورن يعني اتشين بيجم تا دیکتاتوریت تقل اوان کاراکترات بيكتيني تجوان كساي اول بیرو بوچونت اویدینه يعني تو دید نامن لازمه تو کاراکتری حقیقی دیه او کاراکتری تا چاتون تو بیرو باورت خوا ایدئولوژیا خود سر کاراکتر خود نصابنی تو وقت نویسین داجی تو هر چند امروون حتی کی احتمالا زحمت بتون تو بلاین بیت نویسین خدا تابیت تنابیت هندک تشتیت دیت دار کفن بس وکو کاراکتر تو نشیل سر مثلا چه بیشم سر کریکاره کی بنویسی آن کسی که انسانی که بسیط تو بنویسی تو هندک پیو و هندک فلسفه يعني دويت أخافتني أوي كاركترها سادة يجونجاي بتلديف شيانينوي ديف شخصياوي ديف مستوى تعليمي ديك نامن حتى الزماني وي وقت تو بي زماني تو بي تاخذي لازمه مستويين جدا بتن يعني اف فردنگی شنده هاتی یا نویسکو رخنه گیرت عالمی سرشول کن کو او پتویا فردنگی تابیدات ده بتن خاصتا رومانه چون کو کاراکتر جدای تده هر کاراکتری کش باگراوند کش جدایه یه روشنبیر تو ده حقی ویدیه هی مثلا وقتی ما گویی کسی که ساکار و ساده تو ده حقی ویدیه بیت نامن لازمه ویچتی نویسل برچافار گرتن ست باعتبار تو درامای جی شولد کت تو سروکا بشه درامای زانکویا تو هوکی تو چند ریکا درامای بکارتینی نیگار کرنا قهرمان خدا از بیشم ژانر ادبی حتی کی همین بیگ ود گریداینه یعنی تکلیت ناو بین وادا چید بتن خاصتا ویدو ماهی که ما یکش اویدیا هی کنی بیشتر
یت عالمی دیل سر هندید کن کو جوری ژانر نه دست نشاکن تکلی نبینا ژانر ادبی دا چه بتن وش به هندجی او ویدیا درکت کو مثلا تکسی تنویسینه وجا چه چیروک بچه رمان بچه ویدی بتن دیت نام دراماجی یعنی تأثیر خود کردن حدا که تو هندک جارا بنامای درامای جی تو نافداچی تو تکسی خدا کارت اینی یعنی چیه دوی باری دا بله هندک جارا باشه تو یعنی چاوا باشترین شیوت بینید وکی نویسکارا چیروکی چیکرنا قهرمان چیروکی دا یعنی باشترین شیوت چیه باشترین شیوه وقتی بوتاتی تو تنویسی مبستاته وکی میگویی تا هندک جارات هما احتمال فتره کادریجه تو دیمینی بوتنایت تو تشتی بنویسی یکیش نویسنت نافدار بیرامنات کاکیشکت بیشتن بعدين برهمکی هی برهمکی گلک نافدار و خوشی هی بیشتن بیشتن هنگی بسیار جدن بیشتن کات ننویسید بیشتن شیان من خلاص يعني احتمال هندك جارا جبر هندجي برهمي ادبي تو نشي نوكي تشتكي هزريه بوتا تو سرخو فارسكي تو بنفيسي احتمال هندك جارا دي بوتايت تو ديشين نفيسي الديف بارو داخل دورو بريتا الديف كارتي كنا هر دي منك تو وكو نفيسر چند او تشتي تو تبيني تو جاف صحت كيوي تشتي بجا تشيكنا كاريكترا انك من هندك جارا بصناهيتن وکی ما گویی هندک جارا جیب زحمت گلک جارا دی ایتن هزر بوده احتمال تو دی دور زدان نویسی بس فکرت تدوی تو دی چه تچد ویتن وی کاریکتری تو چه هزر پیشکش کت نویسی نخودا و پشتی اینگه تو دی لیوگریا و شنیکا دی جیان دی وی کاریکتری دی تو روحك السرجاني ودا ودي بله بله باشه ستو وکی جنکا کرد یعنی وکی جنکا نویسکار و رخنگر و دکتورال زانکوی تو چاوا جن يعني وصف كريا يعني تا رول دايد ادب خدا هر او جنا نمطيه او پرشکستی يعني جنا سردمانه يعني يا واقعي تا رول دايد جنه بهتر از شوان وی سرام یتکو از ادبی جیک جدانه کم دید نامن ادب تشتكي مروفايتيه چه جن بت چه ظلام بتن و كاركترت مجي يعني شامي جورانه احتمال جن بت ظلام بتن جن يعني چونكو جواكي مد احتمال بتر ايش آزارتين هر چند ايش آزار جنيجي گريدايت ظلامي جيكن بس اما بيت منافيتن بتر جن يا تبصرت جواكي مدى بتر ما في أبدية في جا جالك جارة تو تشكل بيني نحقيق البيت تكني تتأذنين تتأشين تدل سر راوستي بتر أس كاركتر تخو وكو مروف دمان ياسيني بس ندك جارة فيتنا وكو جن برسيد جنيجي تتأذرينن انحياز بيجاري برف جني يعني وكو نویسر اصلا چند از انحیاز بم از چند بلاینم یعنی چند از اویدید بم بس هندی جارات چونکو آزار دوی پترن احتمالاتو پتر سر براستی ست دچیروکه که خدا تو دبیجید مروف هفتر لحاتیه ديمقراسی بتر بربلاویه بس بوچون جدا خیانته يعني تو هكا بچکی بوما شیرو وب کد چوا مروف یعنی چوا مروف هفتر لحاتیه و چوا ديمقراسی بربلاوه و بوچون جدا ناین قبول کرد اگر ام بر خوبنه شیوش سروی سرخانه جواکی اگر ام بر خوبنه ام دی گلک ترما یعنی زارا بینن ديمقراطيات ومعاف وهمي في چندت آخوان يعني وكي ام بيجن تشتت بلندن عالمي في چند راتكن آلای في چند راتكن بس وقت تو تي پراکتیک کرنا روزانه یا بیرو باورت ما جیانا مدا کچوایا از بینم گلک تشتی ما پیچوانه وان زاروان اویت ام هلد گرن احتمال اف برهمه هنه هند جارا گریدای او سردمه تو تعداد نویسیجی اف بارو داخل دو ماهی که بسر کردستان دهاتی و هوا داعش او کریارت انسانی کرین بدیت نامن هندک جارا ولت تکت کو چاوا او مروفه شید وا کریارا بکتن چاوا تشتکی هو صابکتن برامبر مروفی کواتا بدیت نامن هندک جارات هندک ویدیا دا ام گله جارات بیجن مروف هفترش گیانه ورد
يتهوفت أبدي از بيجم اجبار هندي من ابي دلفي چنده كده چونكو گلك جارا واقعي براكتيكي فرق شوان تشتت زارا وستر ابي تو كارديني مجرد اخفني دا تو كارديني بس تو بيناكي بله ت جيروكا كده جيروكا كيا خدا هاف بيفين نافبرا چار بيكرن فرشتايدا بله يعني تو بحثي جنكا ازيديت كات بدلوفانيا جنكي مروف زاروكا كي داعش هم بيست كات بله يعني أبا راستي يعني تو چند حاول داد تو خو بهتر يعني سر لا يعني مروفاتي حساب كات يعني تو مروفاتي جبري هر تشتكي هل بجريد راستي أب هفدجي ها الدف من جي سر سوماني بون از بيجم ام تشتي ما ش جانا وردي بونا وردي سريع عردي جداد كتن نبتني عقله ديتنا من مروفايتي ام ابديت كتن يعني ام تشاود ابدي الجالي كتب كن ديتنا من مروفايتي بدرجه كي تو بيراو كي جانا خدا وتقال كسي برامبر ده تشاود خوشي وابدي بخود في بوي برامبر خوشي اف دي من هنه تشاو من هات مساله دايكينيه وقت تعدایل که چه کایزیتی تکرنه یعنی چند ایش و آزار و چند تعدایه که مزنه لیتی تکرنه بس گل هندیجی یعنی او کسی از پوفد من یاسینه او کسی دوی چندید کن بس او جنا يعني او هر زارو كويه مثلا هست دايكينيه يعني وبديت نامن او بتشيكاجي يعني او زارو كاجي قلنا هاوينين كسكي هوف بريارك داي وبدي بيروايت خو كسكي خلد دا بيش ارستيك خلد دا بيش يا خو وبوي معنى جنينه زارو كتخد هيلانجي احتمال قالك شو ابو هر ابدي جنينه بس اوكو دايك يعني مثلا وتشتكي ديجي مثلا ام مثلا تسامح ديني از الفيرد بيجم او احتمال اگر جرا ام وكو بسرمان مساله ديني دي ام صانهي لازم ام تقبل بكن هر چند دفتشتري ديني جداهي لازم ام تقبلها كسي دي بكن من يوصا بدي كي فياي بيجم كو هر چند اف كاسيت وكيري داعش مثلا ناوي ديني تاخون مفروض ابدي بنمايت انسانيت النكوابن وكاس اف كساديك واحتمالات نظريوي دا او كافره مثلا كچا از دي دينك دي مثلا بري خدانا ما بو دين دي بري خدانا و اسنافجم ام همي چونكو ام لازم تسامح ديني انك ما هميها هبتا بس او نظريوي دا بس ممكن هر دايكي بش مقابلته ممكن او تكفير بكت بله يعني احتمالات ديتناوي او كتا ازدي يا هاتيه تكفير كرم ديتناوي لو ماجي تعدايلت كتو لو ماجي يا سبي كري ولو ماجي بخم وكم الكي خو حساب كتن بس دلوفانيا و بترشياوي من فيا اف تشتهنيجي استعداد ياركم ومثلا دايكينيجي چونكو تو تفيت انا بتو نشش في چنده خلاص بيوكم مراف بله ستو يعني تاب كاركتر انت بايكر بون يعني تكربون بايكر يعني ابا دي سبب بحث هيك دكتاتوريات كانت نص ادبي ده يعني تا قرمان الخو كربون اكثر بس اكثر عفوا تكربون بايكر بس بايكر قالكي يعني يچالاك بون يقالكي اكتيف بون يك جي شامي بو يك دي كردو بو يك زاروكا كي داعش بو زاروكا كدي شیشانی بو يعني راستي اف جهانك نيبو نسبت من ناف شيروكي ده مثلا بيكر ما بس او بيفيا بكاريناي يعني تشوا امد جيانا خدا يتولي هاتين هستت ميت راوستياين بيروبارت مروفايتي ان هستت مروفايتي انك ميت راوستيين يعني ما بس بيكرينا امد جيانا خدا فعلا يتوكي بيكر على هاتين يعني ديمان او ديمانت ام بينن ويشي واي كارتيكن المناكن يعني وكو ام بيجن هكا كارتيكنك او صاحبه المفروضه افتشتنا هاد باكرني اصلا او هوفاتي و اف جداهيه او بيكريت هريك شعردك من ليك داين بتر جريداي هر بارودو خوي سردمي بوينا ومثلا ما كردا عمل هر بارچه کا كردستان ما ازارك هي شيوك شيوان مثلا مثلا حتى ومثلا افيديجي هر مقودتا
ام از بحث مثلا کسی که کره که سوری دکم یعنی احتمالا نه کردجی بس من بحث کردیم مسئله مروایتیه او مثلا لاجا او ايش آزارت او واديتين المخيمه تشل لبنان تشل اردن تشل او مثلا زستان او ديمانت ابدي وهر وصا مثلا ديني كاركتر ديكو كچكا ابدي انجي او كره مثلا شيشاني كوش شيشاني هاتيه ويري وداعش بتا شبكه وصاب كار بيرو باورت خوا وكشنت دستي بتكرني يعني مدبت بيجم كو فعلا حتى حدا كي انسانيت يا بعرف پیکربونی هستو ابدی انك ما يدينا ابدي كرن دينا امنا اصلا بجمبرن بس بلكي تجميد كرن يعني بشيوك الشيوه ستة تا كوما كاجيروكا هي نوفي جريانا بهوده بل تدبيجي باشا كده يعني ينجد او دي كده مقطع كده اي بفري جريانا تجبو تشيه تشد جري لهوالان يان لياران لهيفيان يان لواران باشا طول چد جري وكي الدكتورة نفيسة اسماعيل از بيجم ام وكو سردم ام همي بيكفت جريداينه يعني اف باردوخ دورو بري ما هنده جراول مد كتو خاصة مثلا جنجا بهيفبونه كنك ما پیدا كت تو هندي الهمي لو انا تتجري انجام تشوف دس خوانايني يعني اف بهيفيا والتت كتن هاتشان جان داب جشتيجي اف چنده هي نم مثلا بس باردوخت ما وكو كورت وكو ام يعني ام بيجن كورت ان كيتشت كردا ايت كردا انجيت في دافري بالضبط روش هلاطا نافين تشاو باردوخي هني يعني همي تشتل بيش تشاوين ما اميد بي اميد كرين يعني جاجبيني برانيا قهرمان انت وقت من خواندين اف جيروكا برانيا او قهرمان همي كسين شكستي بون كسين وسطياي بون كسين بيهيفيو بي اميد بون يعني افاجي ما بس تجي تشبو يعني نظام وكي مقوتي يعني هندك جرى نفيسات تفيت انا بيت كوري جواكي خويا وباردوخ خويا يعني كارتي كنيل تاتكيت يعني كتوارت باندور سرته هي تفيت انا بيت هر چند تو جي تو هر دي جي خلاص بيجي بس تو نشي يعني از بيجم نفيسات بجيهاني جيهمي هر تو صانه يعني كارتي كنا باردوخ دورو بري تاتكيت اصلا از بيجم يعني بيت فيها هر چند مروف حدا كي جاجبين جبدن بس بورينا ديروكي هندي امتنه كود جاجبيني بخوتشيكن دي نكسيكا ديتن يعني خرابتر دول ماكتن كو انجام تشي عمل تشدقرن دي كان او جيان هميجي نبس مساله باردوخه هما بروسيس جياني بله بروسيس جياني تو دي جيان خو همي دا تشتكي تشدقري يعني دو ماهي كاته هر مرنا ام دو ماهي كي اتو دي جاري وتو دي مثلا نظام ماده جاري الدسالات جاري المنصبه كي جاري دو ماهي كي اشتو دي بيني او تشتغل يعني برسكة فلسفية برسكة فلسفية وجودية قال إنسانية يعني واحتمال بارودوخ مروفي هكذا بارودوخ كي باشر دابجي احتمال افتشتدي كي متربط كارتك ناوي ديتا كي متربط بس هكذا بارودوخ تجي ناخش بتجبلي هندي كتب خو همي قوا نفيسر كاسيت يعني بترهز راخد همي تشتات كان في جا هكو بارودوخ تجي ناخش بتبخل بجيانه تيل تشتيت جاري باكر باردوخ جي ولتا كتو هندي بجاري جي تشا انجام نبن هشتا تبتر افيديت كان ستة بعد بحثي بريطانيا كر چند ساله که الوری جیایی تا نام آخویا ماجستير یا پی اچ دی یا دکترا یا دکترا بله تا الوری چه کریه يعني اوي جينجا هالويري چه باندور سرته نبود نویسینه ده هبو چون كنت فيت انا فيت وقت تو تشي تو عمل فيريت جين ما تشت قوليت بتن تشت تزاني مثلا خاصة في قافكي عولمي ومثلا انترنت واتشتا عالم همي كريا وكي بيرن بندك وتو همي تشتي زاني همي عرضه بس وقت تو قوليت بيفرقش وقت تو بيجي يعني اول تشت وقتها ستريم تو بخوك وكاسك روش حالاتا نافين دلي تبتا السجتن
تبوشي يعني أمتش مثلا فاملات ديت بيش كفتي كيمترن بوشي أو فيشي ويجين بوشي أم فيشي ويجين بوشي أفهمي إيش وازارة ما هنا بوشي وانين يعني تذيت أنا بيت في أفيديت كي يعني في براوردت كي نبينا تشي تشتكي دي تجي يعني هميتش هميتش بوتا صناهية هميتش تخشة همي حقيقة ناي تخارن ما في آفرت يعني ما تشيرو كقال سن هندي نفسينا بينا براورد كنا بينا از دوك شكرا الويرد بينم وبراورد نا بينا جنجد ما ايش وازك وشاد او ازادي اخو الويرد شين افيدي كن الويرد شند يعني هر شند الجل جواكي جبتن بس يعني هر بشويكي جالك افيدي جنجد ما بندستو وما في خاريه بله دكتوره تو چاوا دمید بینید ناورا مال و زانکو و نویسینه و دراما و چیروکه و رخنه یعنی تو چاوا دمید بینید خودی اصلا بجمته نبزحمته بزحمته چونکو کاری که نبصانه یا خاصة نویسین احتمالش به هندجی نویسینا یا افراندی يعني مثلا تكستك ادبي احتمال تو شي کاری رخنه کی نبینا واتش تا همیادا بس نویسینا ابداعي تا وقت بيدفيتن تا آرامی جي بيدفيتن جبان احتمال فتره قادريجا من نویسیه تكستك ادبي اما هندك بحث برهم تجيب كان بتا جالك برهم هي تكنيكا وغيرانه دكورت شيروكين فاضل عمري دا اوه وكولينن بله او وكولينا من درچونه بو وقت 2003 از هشتال بکالوریوس متخوان و کلنا من درچونه بو چونکو یا باش بو گفتنا من باشتره تبکیا پرتوک و حتی اون که قطابی نجی استفاده جت کم براسته يعني نهاجي افوكي مرجعك نهاجي وكو مرجعك باشه چونکو تو زانی ما بو قطابی ما آریشا کردی ورگرانه ما هی ما جداریم کردی گلکنین جهت شتاکی هبتن استفاده جت کن قطاب و اوجی پرتوکات اگریانا کابه هود بله او کمالات جیروکای کتیان ویسرین کرد بله هر چند پشتی من تکس جهانیت نه کم کری روشنامه گواره دا دلاف کرینا و تا زمان رخنیات چیروکا هنریا کردی جه کتاب رخنی وکی نمونه او نامه جی یاش او نامه منا ماجستيري بو من سر او تشتي رخني او سر چیروکا کردی بگشتی الویری یا مو یا کرمانجی خار من السرنویسی يعني دسبك او برهمت دراسات سر چیروکی هات نویسنده سر زمانه و که چند فرق زمان رخنه جدایی های چند جدایی های نبین زمان رخنه و زمان ادبی دیویا زمان رخنه چوابتن چی شیوا بهتر و اوجی سیناهین رخنه نفیس اسماعیل بله او دو ماهیک پرتوکاته او دو ماهیک پرتوکا من چاپ کر بول وقت از من خواندن خود خواند بریتانیا من وری چاپ کری اوجی او کمکا و کلین ملوری نویسیبون کمکا و کلین اکادمینا من گوارزان کوی بلاف کربون پشتینگی من کم کرد پرتوکا که دا صنایتر بد بو هر کسی بیت استفاده جیب کد بله ست اگر ام جاره کدی بزورن بحث چیروک بکن هنکی کرتا چیروک وکی چم کو پیناسه بله تو چوا تید گهی یعنی تو چوا شیروت کرد کرتا چیروک جانرا كأدبية أديتنا من فعلا نزيكي الشعرية زمانه وی چون لازم پختر بتن دمی وی گلکی کرد چون که احتمالات تو وینا دمکی گلک کرد بکی لانه که سر لانه که کاریکتری تو نیشا خواندوانی بدی او دریجه یا دمی تتدا نویتن او ورارا کاریکتری تتدا نویتن دیتنا من يعني هر چند احتمال وقاف که جداهی هيا هكر ام براورد كنا بين وقت از چوم ويري من هر فكلنا خل سر كرتا چيروكي بويا جداهي كنا بين كرتا چيروكا ما ويواندا دكتوره رخنگرين ادبيت بيجن باشترين وصف عنگو وصف ايكج يعني او دي چيروكي او بون يد چيروكين هزار شف وشف يعني الف ليله وليله و جبلي چیروکن او نویسکارکی روسی هبو ناوی تورگینیفه بجن بارا بتر يعني وصف دفان چیروکا دا دیار بن و خوشن
باشد چیروکا کردی یعنی وصف چواتی ده هات یکر نخواستم تا دراسه که ادبی جل سر چیروکا کردی چی کری بگمان وصف ایکش ابدی ام بیشن رجزت تکست ادبیه کدور سر بچی تو او تشتی تو بیجی تو نشه ابدی لازمه تو بدیانی آسینی بخواندوانی اوج دی پریکا وصفه دیانی یعنی پریکا سالودانی دیانی آسینی کاراکتری خود دمیتا کات تشتی تدویتن بس لازم جدا هيك بدنا بين جانرا دا بو مثلا وصفه احتمالات وصفه شيء روماني دا تو تشي بتر بكاربيني بينما تكرت تشيروكي دات او بيافانينا بوجي تمساحات نينا تمساحات نينا چونكو دم تداي كرتا تولانه كي كرت تشيروكي تولانه كي كاركتر دياني اصلي او بيشتي هنگي تو مثلا لازم بزمانه كي فوقت بتن لازم كرت تشيرو بزمانه كي كاريگر بتن تو وصفه قادريش بديه تو نشي تشتي دا بيجي يعني لازم تو يعني هزرك برفره تشتكي جالك مازن تو كردكي بو خاندواني اطار تكستكا جانركا تكنيكا ويا كرت تدفيتا نفيتر يعني مكثف تو لازم تو افيديا خو بيام خوش بدهني خاندواني يعني بيام خاب كرترين بيف او جي از بيجم بزمان ادبي يعني زمان نراستا خو زمان روان بيجي تدا تو دشي و اكش نويسيرين ميت شارزاد في بيا فيدا كو زمان وي جالك افيديا فاضل عمر كو جالك هندك جارا من يال سر نويسي بابتي روماننا بس هند پختت کتن زمانی که وصل پختت نوشتن ایتالیا کرد چیرو که دای پیشکش کردی بله يعني ام تشين بيجن دكتور فاضل عمر اكجوا كاسين بيشنگه كردستان بياوي چيرو كرتا چيرو كده احتمال چیروک نویس هنه بری وی دست بکرین سال هفته و هشته گلک شوان یتین بس دست بکرناوی اوش وكساي هولدتن فورما بشكينتن فورمي چوا فورمي چيروكي قالب چيروكي بتر سر مثلا هرچند از بيجم هزراوي جيت كرت چيروكي دا ياكيره او هزرا او پیشکش كده او بابتي او ازرينتن بس اكش وكساي هولدتن تکنیک اتنی بکاربینتن دیدنا من اوجی هر ابخوج یک شوا کسابو اوه گروپینی خازیات دهو که اوه دیکری کودویان گهارن یکی بکنه اجبر هندیجی هر مثلا هودتن جانرات هکل بکتن یک شوان کسایه حتی رومانک اخو یان اسا یان هیچ پنج لاپاره بتنیه یا بناوی رومان بلافکری پنج لاپاره من دكتورة خدا بحثي هندية كري كاتشوا جانر تيكلت بن وفعلا أدب عالمي جافت شتى هي وأدب چونكو مس أدب عربي جافت أفتشندي هي كاتشوا تو تكسته كبن ويسي تونشة دست نشان بكي أفتش تكسته وإجبار هندي جالك بابت توي تاتني أبدي كرن بيجني أفنى تشيروكا أفنى كرت تشيروكا تاني بس أف الشعر أف جالك جارا مثلا رجزن روماني تناف داهين يعني أوايك نفيسيني يني يكو بشواك ني مثلا روماني كي بنسي بنش لا بارا تو بيجي رومان وحتى حدا كي بنا ما هندك بنا ما روماني داهين تو ناشي بيشتي دانيا بس تو ناشي بيجي صداصات روماني تشكو هندك رجزي دي جيت كمان بجا ایک شو کسایی همی گاوا هاول تا وکو رخنا گرجی وکو خاندوانجی تب آزرین تا هزراته بتشولی اوا فعلا وصايا اوا درسته اوا تکسته یانجی اوا همشین بجنی رومان اوا همشین بجنی چه ژانر ادبی همشین دان نصر اشوانی بیسرایی کو فعلا تا آزرین دکتوره تو بزاوا رخنا گریه چواد بینید افریقای کردستانه امشين دو شكل برای خوبنا بزاوا رخنا گریت وکو ام بجن یا روز ناموانی یانجی یا کسیت او خود هجمرن کو رخنا گر و امشين بجن یا اکادمی جی مثلا احتمال هم بگشتی گلک جارا حتی نو کجی ما آفیدیال سر هندی هی کو رخنا گری ما نشیتش بیلان یا خو خلاص بتن بیرو باورت وی بتر افیدین سر سپاندین سر تکست ویدا بتن مثلا حوالینی برچاف ورد گتن وقتی تکست که هر بجتور سات نویستن اوا یا هی حتی يعني حوالي بس حوالي خودت بس نه حوالي خودکی بتر رخنا کان طباعی بس از بجم بیاوی اکادمی داد چون کو تدویت تنویت دو سر ربازه که رخنه نویسی وی درفتی گلک ناتته
چون که تزانی دی بابت تا گنگش کردن و دی یعنی رباط لازم سر ربازه که بچی حتی هنکی اف مثلا هنه یا کو بلاینی پتر تیتا پاراستن اصلا بجم صد بس پتر تیتا پاراستن اشتراخ نادیه کو الصحافه دا تیتا بالاف کردن پروژه مبانی دا تیتا بالاف کردن گلک نویسکارین ما عندك جوا من دوی برنامه دا میوانجی کرنه گازندیت کد بیجن مرخ نگری ادبی نینن تو چوابو چونا تا چیل سر اوی بابتی؟ از همی گواوی تشتید بیجم انو زانم کاش هست کرنامه بکی ماسیه یا نه ما دی بیجن هشتا ما رومانی نه هشتا ما کرتا چیروک نینه هشتا ما رخنه نینه و هشتا ما خواندواجی نینه هشتا ما خواندواجی پا ما چه هی؟ اره دی میا هی بس بلکی نل آستیا یا جهانی بتن بلکی هرچند از نمونه که دی بیجم من چیروک دویری از من آسانیستیش نوتو که حتی نوکه من سرنویسی و ایکش سرپرش دید من نامامنا دکترای دو پروفیسورت انگلیز بون یعنی باوی که چیروکت ویرت داغبار بون و ام دورو بر خوام دیزند بجن نه ما چیروک آسته پی تی وی منینه بوچی ام چیروکا کردی گشت یا بریتانیا چیروکا یعنی بجمتا دو با هماهنده دو پروفیسورت اکادمی بجنت تا اول چیروکت ها از حسکم کاهش تا بون بینه دا از بخوینم یعنی نکیم بوچ هم دهمی گاوا پیچاوی کیم بر خودنا بر همه خو بر همه باشی هی بر همه خرابی هی و ادید نامن اول نک همی ملتاجی هی همی تش نابنا چد بجنه شاکارن ادبی بس او تشتدي جه خو گرتن بلا تشتي خراب جه بلا تشتي باجي هبت او تشتي باش او جه خو گرتن ما رخنا هي احتمال همين نال المستوى باشا رخنا انطباعية هي يعني رخنا هي كواكي ما قلتي هفالينية تدا بتر أبدي دوري خد بينتن بس احتمال ما يديجي هي يعني أس إيك شو كسامة أس تجارة هول نادم سر أساس احتمال تيكست تتكشتن مثلا إيكش أبديت رخناه تبرياري تدا بدي أنتو ندي مثلا اوكو وقت بيجن وقت تكستيل هل بجيري وقت خلينا قلت تكستيل هل بجيرتن او برياردانه كل سر تكستي تو ان تكست جالكي باشه تدفيتو سر بالنسي ان تكست جالكي خرابه تدفيتو كي ماسيتي در بخي بيجا اف مثلا كتب اعلان بيتو صداصت رخني دا نام وكو كرت ونملتين ديجين تمروفي تناشج في تشتي خلاص بي بس هردو بدينا من هردو كيتين يعني ام بوشي دي بيجن همي تشتمانينه دکترا پرسیارا من یاد دو ماهی که چونکه وقتی ماجی برف دو ماهی که چید تو یا گشبینی خاصة چیروکا کردی یا نوکه یعنی یا ویکتواری یا افروکه تو گشبینی چیروکا کردی دا الاستی ما بس آستی بله دی نامن ما چیروک باشه ما هندک چیروک باشه چیروک نویسد گلک باش میت هین هندك شوا احتمال هر او نفيد بردامي داين دسبيكي وحتى نوكا وهندك شوا جي ادبينم هندك جنجي يعني دركاتين هندك برهمي باش نفيسن كيرن هزرو فلسفه كاد برهمي وادا كيراتيه كاد برهمي وادا هاي اس هندي مشول كي سر چيروكا كردي از بين مسيچار هكر ام بيجن يعني احتمال 5 جي 6 جي چيروك نويسد باش مدهو كيتين بله دکتورا نفیسه اسماعیل حاجی سپاس بو بشداریاته و شیروونته سپاس بو تجی بو آزراند نوان همی بیرو باورا و بو وی درفته بینرین هجا سپاس بو تماشا کرنا واجی و سپاس یک تایبت بو پرتوک خانه دافنچی حتی اماهین و جوانک دیتر بمینن شاد و وقت